Bonjour les élèves, donc on termine, maintenant on va traiter la deuxième partie. Donc on va voir dans cette partie, Inch'Allah, le deuxième point, euh, l'intensité du courant électrique continu. Donc, shiddat tiyal karabé. Donc on va voir comment mesurer l'intensité du courant électrique. Donc le courant électrique, on a fait la première partie, donc il passe du pôle positif vers le pôle négatif, d'accord? Donc, c'est un courant produit par les générateurs comme la pile, par exemple, la batterie. Ce sont des éléments, bien des générateurs polarisés. قلنا هادشي بعد ثنائية القطب تكون مستقطبة عندها le pôle positif, le pôle négatif. Donc, le petit 1, notion de l'intensité de courant électrique. ما نعني اش كنقصدوا ça veut dire quoi l'intensité du courant الشدة واش شدة قليلة شدة كبيرة. donc le courant électrique c'est une grandeur physique اللي عنده واحد l'intensité واحد الشدة والشدة ديالو كبيرة. donc comment faire pour mesurer l'intensité. Donc tout d'abord on va définir qu'est-ce que l'intensité du courant. Donc commence par l'expérience. On réalise le montage électrique suivant. Donc on va réaliser le schéma ou bien ce montage là. Donc le montage il est constitué par un générateur polarisé, je dis le pôle positif, le pôle négatif, que ce soit la pelle ou la batterie ou la l'hybride, d'accord. Un interrupteur, la lampe L1 misbah qui joue le rôle d'un récepteur. Donc c'est le montage 1. Qu'est-ce qu'on va faire ici? On va dans le circuit précédent, voilà, dans ce circuit-là, on ajoute dans la même boucle une lampe L2. Donc on va acheter la même boucle, la même boucle, une seule boucle, on va acheter une lampe L2 identique. donc بحال L1 بحال خوت كيف مختلفينش الصناعة وحدة كيف يعني. donc identique à L1 يعني بحال L1. donc ils sont identiques. Donc, comme vous voyez ici, les lampes, nous avons inséré la lampe L2 hein, à la suite de la lampe L1. Donc, il appartient à la même boucle. Donc, ils sont montés en série. Le montage il est en série, elle est en série. L1 et L2 appartient à la même boucle. D'accord, on termine. Voilà. Observation et conclusion. Donc, quelle est l'observation qu'on va observer? On remarque que la luminosité des deux lampes dans le montage 2, ça c'est le montage 2, et l'autre c'est le montage 1, est plus faible que celle de la lampe du montage 1. Donc ici, l'éclairage, ou bien la luminosité des lampes, il est faible par rapport au montage 1. Et là, la luminosité, il est fort. Donc là, il éclaire d'une manière forte. Donc la lampe, elle éclaire, hein, هنا غتكون الإضاءة قوية، هنا الإضاءة ضعيفة. داكوغ. شفنا هادشي في لي مونتاج montage en série في التصل لي داز. داكوغ. Donc il est plus faible. Plus le nombre de lampes augmente, plus le courant électrique a du mal à circuler. Donc فوق ماش تزادوا عدد المصابيح ركز معايا مزيان باش تفهم لأن الأمور هنا فيزيك راسك هي فيزيك. فوق ما كانوا لي نومبر ديال لي ريسيبتور حنا ناخدو غير لي لامب لو كان لو بلو سامبل. إلا كانوا إلا زدنا شحال ما تزادوا المصابيح بزاف الإضاءة تبقى تنقص. الإضاءة تبقى تنقص إلا كنهضروا على لا بوكل وحدة إلا كانت une seule boucle. Plus le nombre, voilà. Le courant électrique continu est caractérisé par une grandeur physique mesurable appelée l'intensité. دونك علاش كتنقص الإضاءة؟ لأن ديك الإنرجي اللي كيعطيها الجينيراتور هي لا ميم، نفس الإنرجي كتخرج كو سوا في المونتاج 1 أو في المونتاج 2. في المونتاج 1 ديك الإنرجي كياخدها المصباح الأول كامل. داكوغ. دوك علاش كيضوي بزاف. داكوغ. في المونتاج الثاني راه ميم إنرجي ولكن راه مصباحين غير بحال غادي تنقص الشدة. داكوغ. دوك فوق ما تزادوا عدد ديال لي ريسيبتور في لو مونتاج، كنهضروا على المونتاج اون سيري، فوق ماش كانوا بزاف ديال لي لامب بزاف ديال لي ريسيبتور اون جينيرال راه الشده ديال التيار كتخرج منها كتنقص، هادي كتنقص. دوك لو كورون الكتريك كونتيني كاركتيريز با ان غروندور فيزيك ميزورابل ابلي لانتونسيتي. دوك هاد التيار كنسميوه التيار، الا قلنا بان في لا بارتي 1 راه يسور دو بول بوزيتيف اي رونتر بار لو بول نيجاتيف. هاد الشده فوق ما كانوا عدد المستقبلات بزاف ديال لي ريسيبتور بزاف الشده كتنقص. فين كتبان كتنقص؟ هنا الإضاءة كتنقص، يعني الشدة ديال التيار راه نقصات. الدوبي كنسميو الدوبي الصبيب d'électricité qui passe dans un fil électrique. l'intensité كنقصدو بها الشدة واحد الصبيب من بعد تشوفو بان الناس un ensemble des électrons qui passent dans les fils en cuivre. هادشي من بعد تشوفوه في la troisième année. Donc débit d'électricité qui passe dans un fil électrique
son symbole est E كنرمزوا له بالحرف E. Donc TIA كنرمزوا له بالحرف I majuscule bien sûr, attention minuscule c'est faux. L'unité internationale de l'intensité du Coran, puisque l'intensité c'est une grandeur physique misérable, donc les autres grandeurs physiques avant. Donc l'unité internationale de l'intensité du courant électrique est l'ampère. عقل عليه. الوحدة العالمية شدة التيار هي الأمبير. De symbole غنبقاو نرمزو بالحرف A كبيرة A majuscule. On utilise aussi les sous-multiples. Donc بحال لي زات بحال la masse kilogramme c'est l'unité internationale. هنا l'unité internationale ديال l'intensité du courant c'est ampère. On utilise aussi les sous-multiples. كاين الأجزاء وكاين les multiples مضاعفات de l'ampère. Donc parmi les sous-multiples il y en a le millimètre, pardon, le milliampère, milliampère, كنديرو M صغير, attention, M صغير عندنا صغير, مي تكون كبيرة نديرو إما الميجا, هنا سي milliampère, donc 1 milliampère c'est 0,001 ampère, ولا un ampère هي 1000 milliampère, بحال 1 mètre c'est 1000, c'est 1000 millimètres, donc c'est la même chose. Le microampère, donc 1 microampère c'est 0,001 milliampère. اللي هو 0,000 donc 5 ديال الزيروات 1 ampère. Donc en écriture scientifique on écrit ça comme ça. Donc c'est 10 à la puissance moins 6 ampères. Qu'est-ce qu'on appelle le kiloampère? غادي تشوف من بعد بان اليون اللي كنستعملوه بزاف لا براتيك on utilise le milliampère. Donc الشده ديال تي كنقيسوها بالمليampère حتى الامبير بزاف نورمال. Le kiloampère on le note par K, 1 kiloampère بحال kilogramme. 1 kiloampère c'est 1000 ampères, donc c'est 10 à la puissance 3 ampères. Donc اللي خصنا نعرف بان l'intensité du courant électrique هو واحد المقدار فيزيائي حتى هو mesurable. Voilà. دابا غنشوفوا comment mesurer la grandeur physique. بحال مثلا la masse, pour mesurer la masse نستعملوا la balance. La même chose ici pour mesurer l'intensité الشده ديال التيار الماره في الضاره, يعني ديك التيار اللي كيمر من القطب الموجب وكيدخل من القطب السالب, بغينا نعرفوا الشده ديالو. كي غنديرو نقيسو شنو هو الجهاز المستعمل, l'appareil ou bien l'instrument utilisé pour mesurer l'intensité, d'accord? Donc le petit 2 mesure de l'intensité du courant électrique continu. اللي كيهمنا حنا في الثانوي الاعدادي فقط le courant continu اللي كيعطيه هذاك النوع ديال المولات اللي عندها زائد وناقص, d'accord? De comment mesurer? Donc pour mesurer l'intensité du courant électrique qui circule dans un circuit, شدة التيار المارة في ديك الدارة, on utilise un ampèremètre du symbole normalisé. Donc l'ampèremètre حتى هو هذا هو اللي كتشوفوه هنا, بقاوش رسموه. donc chaque élément اي عنصر في الكهرباء كيما هدايا que ça soit l'appareil de mesure ولا un récepteur ولا اللي كان, ديما كنعطيوه un symbole normalisé. Le symbole normalisé de l'ampèremètre c'est ça. Donc كاين واحد le cercle pardon فيه à l'intérieur la lettre A majuscule, attention, حتى هو il est polarisé, attention, عنده واحد le pôle positif le pôle négatif, عنده قطب موجب وقطب سالب. Donc l'ampèremètre est polarisé, d'accord, بحال le générateur, غير هو كيقيس لنا الشده ديال التيار. donc الهدف ou bien l'objectif de cet appareil c'est qu'il nous permet de mesurer l'intensité du courant qui circule dans le circuit, d'accord. L'ampèremètre est polarisé et se branche toujours en série. donc دائما عقل عليه l'ampèremètre كنديروه بحال المصباح, كنديرو داخل نفس الحلقه دائما toujours. il se monte et se branche en série dans le circuit. Pratiquement, je dis bien, pour mesurer l'intensité de courant électrique circulant dans un circuit on utilise. Donc باش نقيسو الشده ديال التيار الماره في ديك الداره نعرفوا القيمه ديالها, donc c'est une grandeur physique ما غير نعرفوا شحال تساوي. L'ampèremètre analogique on utilise, نقدر نستعمل ce qu'on appelle le thermomètre analogique ماشي الكترونيك بحال هذا, aiguille فيه ان aiguille واحد الابره aiguille, ولا نستعمل لو ملتيمتر, كاين واحد الجهاز متعدد القياسات نيميريك رقمي, هذا ما كيقيسناش غير شده بزاف ديال المقادير كهربائيه اخرى من بينها شده التيار. دونك هذا سي ان ملتيمتر متعدد القياسات. دونك سي ان اباري بوليفالون ملتي فونكسيون, بزاف ديال الوظائف, يقدر يقيس الشده من بعد التوتر مقاومه بزاف. دونك اللي كيهمني لحد الساعه هو نعرف الشده ديال التيار كيف نقيسوها, كومون ميزوري لانتونسيتي دو كورون الكتريك qui circule circulant dans un circuit électrique, d'accord. Donc le petit 1 ampèremètre à aiguille, غادي نتعرفوا شويه على هذا لاباري هذا. دونك فيه واحد ليكوي, هذا لداخل كيتسمى كادرون ميناء, وفيه ما يسمى بالعيارات. العيار هذا مهم. كيف شنو هو العيار؟ هنا كنختاروا العيارات هنا, كل مره نبقاو نغيروا العيار, داكوغ. وفيه جوج ديال لي بول بوزيتيف
ها هو اما ناخذ 10 امبير ولا ناخذ ملي امبير. وكاين لو بول نيجاتيف كتكون حداه هاد كوم اخر عليه كيكون اون نوار ديما كيكون هاد الحرف هاد لا نوتاسيون سي او ام كوم ديما ناقص. دونك لي بولاريزي يعني واحد لو بول بوزيتيف لو بول الا قلبتيهم غادي الابره غتمشي هكا نورمال تمشي ا غوش ا دروات. الا قلبتي لي بورن دون ان سيركوي غادي يمشي لك ا غوش داكوغ دونك لي بولاريزي. ولا نستعمل ملتيمتر لي ملتيمتر parmi ces fonctions il peut il nous donne l'intensité de courant qui passe ou bien qui circule dans un courant électrique, dans un circuit électrique. Donc, pour mesurer l'intensité de courant électrique par un ampèremètre à aiguille, on commence par celui-ci. Donc, il y a un شدة ديال باستعمال هذا analogique ماشي numérique. خلينا من هذا, d'accord. Ensuite, les étapes suivantes. Il y a des étapes à suivre. ماشي غير جيوقيس. Attention. L'étape, la première, شنو هي؟ On place le sélecteur sur la position égale au CC. تبع معايا هذه مهم هذه أهم فقرة عندي هنا هي هذه. دونك شدة هي لانتونسيتي كورون واحد المقدار فيزيائي. كومون ميزوري هاد لانتونسيتي؟ دونك باش نقيس خصني واحد الجهاز القياس هذا هما الأجهزة القياس. دونك ها هو هنا كاين لا لتر أ. دونك سي ان أمبيرمتر. أمبيرمتر هو الجهاز المستعمل لقياس شدة هي. ديما كتلقى فيه لا لتر أ. كاين في وكاين اش من بعد. دونك اون بلاس لو سيليكتور كاين لو سيليكتور زر الانتقاء. عنده واحد الزر ديال الانتقاء يطلعوا تهبطوا. اون بلاس لو سيليكتور سور لا بوزيسيون ايغال. ولا هادو كلهم بحال اما تلقى ايغال دي فوا كيكتبوا دي سي ولا سي هادو معنى واحد نفس. دونك اول حاجه غادي نقول له شوف غادي نستعملك انا لقياس شده التيار في النظام المستمر. يعني هذاك التيار كتعطي هذاك النوع ديال المولدات اللي عندها زائد وناقص. يعني خصني نختار اول حاجه نختار النظام فين غنخدم لو سيستيم. دونك لو سيستيم غنخدم في لو كورون كونتيني النظام المستمر. اما نلقى دي سي ولا سي سي ولا ايغال. دونك كاين واحد واحد لو بوطون كاين سي سي وكاين كاين سي سي وكاين واحد الاخر ا سي. دونك حنا غنديرو سي سي اول حاجه هذه هي واحده. ثانيا هذه هي الاولى غلطت فيها شي ما درتي ندوز لي طاب 2 pour éviter de détériorer l'ampèremètre باش ما يخسرناش هذا l'ampèremètre. On a l'intérêt à le brancher sur le plus grand calibre. Le calibre correspond à l'intensité que représente la plus grande gradation. Donc le calibre est seul indiqué par la position d'un bouton spécifique. دونك هذه أهم الأولى. علاش؟ هنا خصني نختار العيار. يعني ديك الشدة ديال التيار غادي نقيسها واش كبيرة القيمة ديال ولا صغيرة. دونك كنبداو بأكبر عيار ونبقاو نقصو في العيار كي غادي نعرف نقص فوقاش نوقف. دونك ديما كناخد لو بلو غران كاليبر أكبر عيار كنلقاوهم هنا بالميلي أمبير بالأمبير. دونك كناخدو من 10 أمبير وحنا غاديين 10 أمبير واحد 3 أمبير 1 أمبير 100 ملي أمبير. غنبقاو نقصو بهذا لو بوطون. دونك غنبقى نقص ا سيغتان مومون هاد الابره هادي خصها تمشي لاقصى اليمين تمشي لاقصى اليمين ما امكن. بمجرد ما تزيد وترجع لك الابره للحاله الاولى يقول لك حبس هذاك هو العيار كونفونابل هو المناسب داكوغ. دونك تما توقف. دونك غتبقى ترجع تبقى تنقص في الكاليبر كتاخذ لو بلو غون كاليبر تبقى تمينيميزي لو كاليبر نقص ا سيغتان وقت هاد الابره خصها تمشي لاقصى اليمين. بمجرد ما تنقص هي تبقى ترجع لك اللور كيقول لك حبس هذا هو le calibre المناسب d'accord. Donc le calibre correspond à l'intensité que représente le plus grand la plus grande gradation d'accord. Voilà, on insère l'ampèremètre dans le circuit en reliant sa borne positive avec la borne positive du générateur. Donc شنو قلنا غادي نذكر ها. دونك اول حاجه قلنا بان الامبيرمتر خصنا نخدموه في النظام المستمر يعني اختار سي سي. دونك داك لو بوطون اختار سي سي ولا ديك ايغال بحال هذه ولا. ثانيا غناخذ لو بلو غون كاليبر قبل ما نانتيغري هذا الامبيرمتر في لو سيركوي كاع مازال ما درنا في الدار. دونك كنريغليو الاول دونك غناخذ سي سي. ثانيا ناخذ لو بلو غون كاليبر عاد في الثوازيام ايتاب اون لو برانش دون لو سيركوي باش نقيس الشده ديال التيار. كي غادي نقيس شده التيار خص لو بول بوزيتيف ديال لو جينيراتور يكون مع لو بول بوزيتيف ديال لامبيرمتر والنيجاتيف مع النيجاتيف. الا قلبتيهم ديك الابره تمشي لك اغوش ماشيش ادوات بحال غاتيك اون فالور اونتر بارونتيز نيجاتيف داكوغ. هادشي ما بغيناش. on lisse le calibre pour obtenir un affichage suffisamment précis. On baisse pardon نبقاو نقصو في الكاليبر pour obtenir un affichage suffisamment précis. l'aiguille se dévie à l'extrême droite. دونك خص ديك الابره تمشي لاقصى اليمين. دونك نبقى نقص في الكاليبر نقص حتى ديك الابره تمشي لاقصى اليمين. on calcule l'intensité I كنرمزو بالحرف I واحد المقدار فيزيائي كنرمزو بالحرف بحال الكتله كنرمزوها بالام نفس الشيء. هذا اول مقدار في الكهرباء ولا شده التيار هو
رقم واحد. إذا خصني نشدو مزيان ونضبطو مزيان، إلا ما فهمتش درت من بعد اللي جا ما غنفهم والو. Donc on calcule l'intensité à l'aide de la formule. كاين واحد لا فورمول I هي الشدة ديال التيار إيكال سي هو لو كاليبر فوا N سي ان نونتي ناتوريل موجب بوزيتيف، هو عدد صحيح طبيعي كيكون غالبا محصور ما بين 0 و 100، هو هنا. وديك فين كتشير الإبرة ما بين الزيرو و 100 كياخد القيم محصورة ما بين الزيرو غادي حتى ل 100. دونك أدنى قيمة هي 0 وأكبر قيمة في غالب الأحيان كتكون 100. و N0 شنو هو؟ N0 سي لو نومبر ماكسيموم، يعني هاد لو كادرون، هاد المينا اللي كيتسمى المينا، هاد المدرج لداخل كيتسمى مينا. أقصى قيمة كيكون فيه شحال فيه، كاين اللي فيه 150 كاين اللي فيه 200، لا بلوبار ديالهم فيهم 100، غالبا كيكون 100. دوك انت خذ غير 100 سيدي باش ما تصعبش على راسك مزيان. دوك أقصى قيمة لو كاليبر فيه 100 تدريجة، يعني سون غرادياسيون. داكوغ فوالا. دونك باش نحسب كالكولي هاد لانتونسيتي، دونك الفو utiliser هاد لا غولاسيون ماتيماتيك، نستعمل هاد العلاقة الرياضية. تساوي سي فوا ان على إذا قلنا بأن سي لو كاليبر يوتيليزي اون امبير. دوك داك لو كاليبر راه خدام به كي كندير نعرف العيار المناسب. دوك راه قلناها غنبقاو نقصو في العيار بحيث ان ديك الإبرة خصها تمشي لأقصى اليمين. بمجرد ما يبغي يرجع لك للوراء ديك الإبرة، ديك اللي كيقول لك حبس، راه هذاك هو العيار المناسب. وغادي تشوف ديك الإبرة راه كتشير تما في ديك الحالة، ملي غتحبس غادي تلقاها راه كتشير واحد القيمة ديال الإبرة راه تشير إلى قيمة معينة، غادي تعوضها واحد العدد صحيح محصور ما بين 0 و 100 غالبا. N0 راه معروفة واحد القيمة ثابتة غالبا كتكون 100. Donc N nombre de gradation lu sur le cadran de l'ampèremètre. Donc كتقراها على الميناء ديال الأمبيرمتر. N0 nombre de gradation maximale sur le cadran de l'ampèremètre. أقصى عدد تدريجات التي يحتويها الميناء. داك الميناء كيتسمى الميناء اللي كاين لداخل شحال فيه ماكسيموم. N0 هي قيمة ثابتة. On passe. Maintenant, on va voir la troisième partie. Donc, on s'arrête ici. Et à la prochaine, Inch'Allah. On va voir après la troisième partie. Donc, la leçon elle est divisée en trois parties. Je finis la première partie. D'abord, la deuxième. Après, on va voir la troisième partie. وقراو مزيان هاد لا لوسون راه مهم بزاف بزاف. هذا هو أهم درس. إلا غادي نبداو في الصح، يعني من هنا غادي ننطلقوا في الكهرباء، يعني المسائل ديال الفيزياء. داكوغ. Allez, à la prochaine. À bientôt.